اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا رب، ڪنهن به راهي کي منزل ملندي يا نه، اهو ڪيئن چئجي؟ منزل ته تنهنجي لطف و ڪرم جي عنايت آهي. تون چاهين ٿو ته پير ازخود صحيح طرف هلن ٿا ۽ نٿو چاهين ته اهي راهگذار تان مڙي وڃن ٿا ۽ ڪنهن خوارزم ۾ لهو لهان ٿي پون ٿا. يا رب، ڪوئي مسافر منزل جو مستحق آهي، اهو هو ڪيئن سمجهي؟ منزل رڳو گرم رفتاري يا تيز رفتاري به نه آهي. قدم پنهنجي مقصود تي تڏهن پهچن ٿا، جڏهن تون چاهين ٿو. تنهنجي التقاط کان سواء بي راهه روي انسان جو مقدر آهي. يا رب، هر ڳولائو ڪنهن چشمي تائين نٿو ڀڄي ۽ نه هن جي اڃ نٿي لهي، جيسيتائين تنهنجو دست شفقت هن جي رهنمائي ٿو ڪري. سک پنڇيء جو گيت آهي، جو جيسيتائين چهچهائي ٿو، جيسيتائين تون چاهين ٿو. نه ته اهو اڏرندي ويرم نه ٿو ڪري. يا رب، مستقبل جي خوشيء جي يقيني اميد ممڪن آهي، جي ان ۾ تنهنجي رضا شامل آهي. جي تون چاهين ته انسان خوشيء جي جستجو ۾ ئي ڀرپور خوشي حاصل ڪري سگهي ٿو ۽ ان جي هر قدم اهو ڪشڪو ٿي سگهي ٿو جو منزل جي پيشانيء کي چمڪائي وجهي. يا رب، انسان جي هر عمل ۾ بي يقيني جو عنصر آهي. يقين ته ان جي ان مقدر ۾ آهي جو تو رٿيو آهي ۽ جنهن لاء رستو تو بڻايو آهي. يا رب، منهنجي شاعري منهنجي منزل آهي. تون مون کي رفتار جي توفيق ڏي ۽ تنهنجي لطف و ڪرم سان منهنجا قدم تيز کان تيز تر ڪر. مون لاء اخلاق به اها آهي، عبادت به اها آهي. يا رب، مون کي توڙ تي پهچاء. پوئين دم تائين منهنجي وک ڍري نه ٿئي ۽ منزل منهنجي رسائيء جي انتظار ۾ رهي. آمين. يا رب، مون انسان جي عشق ۾ ڪيترو نه وقت وڃايو آهي. انسان جو رت پونء جو پتلو آهي، ان جي حقيقت ئي ڇا آهي؟ ان جي وفا ۾ ٿوري وقت لاء، جفا به ٿوري وقت لاء. ان جو جٽاء هوا جي جهوٽي جيترو آهي. يا رب، مون کي پنهنجو عشق بخشي ڇڏ، جو ازلي به آهي، ابدي به آهي. مون کي پنهنجي حقيقي ڪيفيت سان شناسائي ڪراء. جا تنهنجي وجود مان نڪري مون تائين پهچي. هي ساري ڪائنات هرڻ اکي آهي، جنهن مان تون گهوري رهيو آهين. هر باغ ۾ تنهنجا گل گلابن وانگر ٽڙي پون ٿا ۽ هر سانجهيء جو تون سورج مکيء جي کيت وانگر لڳين ٿو، پوء به نه مرجهائين ٿو. نه مون ۾ اها اڻ لکي بيچيني پيدا ڪرين ٿو، جا منهن انڌيرو ڪندو آهي. يا رب، مون کي پنهنجو عشق عطا ڪر. يا رب، مون کي پنهنجو عشق عطا ڪر. مون سان انسان جي عشق ڪيترا نه دولاب ڪيا آهن. ڪيترا نه فريب ڏنا آهن. مون کي پنهنجو عشق عطا ڪر. مون کي پنهنجو عشق عطا ڪر. آمين يا رب العالمين.